ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىررەجىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. بىز يۇقىرىدا تەپسىرىل مۇيەسسەر، بۇ تەپسىرنىڭكى بەقەرە سۈرىسىنىڭ 220-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. 220-ئايەتكە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. مۇشۇ توختاپ قالغاننىڭ ئۆزىنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. في الدنيا والآخرة. ويسألونك عن اليتامى. قل إصلاح لهم خير. وإن تخالطوهم فإخوانكم. والله يعلم المفسد من المصلح. ولو شاء الله لأعنتكم. إن الله عزيز حكيم. ولا تنكحوا المشركات حتى يؤمن. ولأمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم. ولا تنكحوا المشركين حتى يؤمنوا. ولعبد مؤمن خير من مشرك ولو أعجبكم. أولئك يدعون إلى النار والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه ويبين آياته للناس لعلهم يتذكرون. ويسألونك عن المحيض قل هو أذى فاعتزلوا النساء في المحيض ولا تقربوهن حتى يطهرن فإذا تطهرن فأتوهن من حيث أمركم الله إن الله يحب التوابين ويحب المتطهرين. نساؤكم حرث لكم فأتوا حرثكم أنى شئتم وقدموا لأنفسكم واتقوا الله واعلموا أنكم ملاقوه وبشر المؤمنين. ولا تجعلوا الله عرضة لأيمانكم أن تبروا وتتقوا وتصلحوا بين الناس والله سميع عليم. صدق الله العظيم. ئەي مۇھەممەد! ئۇلار سەندىن يېتىملار توغرۇلۇق سورىشىدۇ. ئېيتقىنكى، تەربىيەلەش، ماللىرىنى ئۆستۈرۈپ، ئۇلارنى تۈزەپ ياخشىدۇر. ئۇلارنى تۈزەش ياخشىدۇر. ئۇلار بىلەن ئۇلارغا پايدىلىق بولغان رەۋىشتە ئارىلىشىپ ياشىساڭلار، ئۇ چاغدا، يەنى ئۇلارغا قېرىنداشلارچە مۇئامىلە قىلىڭلار. ئۇلار سىلەرنىڭ دىنىي قېرىندىشىڭلاردۇر. ئاللا يېتىملەرنىڭ ئىشلىرىنى بۇزغۇچى ۋە تۈزگۈچىنى بىلىپ تۇرىدۇ. ئەگەر ئاللا خالىسا، سىلەرنى قىيىن ئىشقا تەكلىپ قىلىش بىلەن چوقۇم جاپاغا سالاتتى. ئاللا ھەقىقەتەن غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئەي مۇسۇلمانلار! مۇشرىك ئاياللار ئىمان ئېيتمىغۇچە ئۇلارنى نىكاھىڭلارغا ئالماڭلار. ھۆر مۇشرىك ئايال ھۆسنى-جامالى ۋە مەيلى بىلەن سىلەرنى مەپتۇن قىلغان تەقدىردىمۇ، مۆمىنىدەك ئەلۋەتتە ئۇنىڭدىن ئارتۇقتۇر. مۇشرىك ئەرلەر ئىمان ئېيتمىغۇچە مۆمىن ئاياللارنى ئۇلارغا ياتلىق قىلماڭلار. ھۆر مۇشرىك ئەر سىلەرنى مەپتۇن قىلغان تەقدىردىمۇ، مۆمىن قۇل ئەلۋەتتە ئۇنىڭدىن ئارتۇقتۇر. ئەنە شۇلار، يەنى مۇشرىك ئەر ۋە ئاياللار سىلەرنى دوزاخقا چاقىرىدۇ. ئاللا ئۆز ئىرادىسى بويىچە سىلەرنى جەننەتكە، مەغپىرەتكە چاقىرىدۇ. كىشىلەر پەند-نەسىھەت ئالسۇن دەپ، ئاللاھ ئۇلارغا ئۆز ئايەتلىرىنى بايان قىلىدۇ. ئى مۇھەممەد! ئۇلار سەندىن ھەيز توغرۇلۇق، يەنى ھەيزدار ئايال بىلەن جىنسىي ئالاقە قىلىشنىڭ دۇرۇسلۇقى ياكى دۇرۇس ئەمەسلىكى توغرۇلۇق سورايدۇ. ئېيتقىنكى، ھەيز زىيانلىقتۇر. يەنى ھەيز مەزگىلىدە جىنسىي ئالاقە قىلىش ئەر-خوتۇن ھەر ئىككىسىگە زىيانلىقتۇر. ھەيز مەزگىلىدە ئايالىڭلاردىن نېرى تۇرۇڭلار. ھەيزدىن پاك بولغۇچە ئۇلارغا يېقىنچىلىق قىلماڭلار. پاك بولغاندا ئۇلارغا ئاللاھ بۇيرۇغان جايدىن يېقىنچىلىق قىلىڭلار. ئاللاھ ھەقىقەتەن تەۋبە قىلغۇچىلارنى دوست تۇتىدۇ. ھارامدىن ۋە نىجاسەتتىن پاك بولغۇچىلارنى ھەقىقەتەن دوست تۇتىدۇ. ئاياللىرىڭلار بىلەن، ئاياللىرىڭلار سىلەر ئۈچۈن خۇددى ئېكىنزارلىقتۇر، يەنى نەسىل تېرىيدىغان جايدۇر. ئېكىنزارلىقلارغا خالىغان رەۋىشتە كېلىڭلار. ئۆزەڭلار ئۈچۈن ئالدىنئالا ياخشى ئەمەل تەييارلاڭلار. گۇناھتىن چەكىنىش بىلەن ئاللاھتىن قورقۇڭلار. بىلىڭلاركى، سىلەر ئاللاھقا مۇلاقات بولىسىلەر. مۇئمىنلەرگە جەننەت بىلەن خۇش خەۋەر بەرگىن. ياخشىلىق قىلماسلىققا، تەقۋادار بولماسلىققا ۋە كىشىلەرنى ئەپلەشتۈرمەسلىككە قەسەم قىلىش شەكلى بىلەن ئۇلارنى قىلىشقا ئاللاھنى توسالغۇ قىلماڭلار. يەنى ئاللاھ بىلەن قەسەم قىلىشنى ياخشى ئىشلارنى قىلماسلىقنىڭكى سەۋەبى قىلماڭلار. ئاللاھ سۆزلىرىڭلارنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، ئەھۋالىڭلارنى بىلىپ تۇرغۇچىدۇر. خوش. في الدنيا والآخرة. ويسألونك أيها النبي عن اليتامى الذين مات آباؤهم وهم دون سن البلوغ كيف يتصرفون معهم في معاشهم وأموالهم. قل لهم إصلاحكم لهم خير، فافعلوا الأنفع لهم دائما، وإن تخالطوهم في سائر شؤون المعاش فهم إخوانكم في الدين، وعلى الأخ أن يرعى مصلحة أخيه، والله يعلم المضيع لأموال اليتامى من الحريص على إصلاحها. ولو شاء الله لضيق وشق عليكم بتحريم المخالطة. إن الله عزيز في ملكه حكيم في خلقه وتدبيره وتشريعه. ھەي پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، سەندىن ئۇلار يېتىملار ھەققىدە سورىشىدۇ. يېتىم دېگەن كىم دېسە، يېتىم دېگەن ئۇلار بالاغەتكە يېتىشتىن بۇرۇن ئاتا-ئانىلىرى ئۆلۈپ كەتكەنلەر. يېتىملار بۇ. قانداق تەسەررۇپ قىلىدۇ ئۇلار؟ ئۇلار بىلەن ئۇلارنىڭكى مال-مۈلۈكلىرىدە، ئۇلار بىلەن كۈندىلىك ھايات ياشامدا قانداق ئۇلار بىلەن مۇئامىلە قىلىش ھەققىدە سورايدۇ. ئۇلارغا دېگىنكى، سىلەرنىڭ ئۇلارنى ئوڭشىپ قويۇش ناھايىتى ياخشى ئەھۋال. ئۇلار ئۈچۈن پايدىلىق بولغان ئىشلارنىڭ ھەممىنى ھەر دائىم قىلىڭلار. ئەگەر ئۇلارغا كۈندىلىك ياشام ھەققىدە، دۇنيىۋى ئىش-كۈچلەرنىڭ باشقا ۋە باشقا ئىشلاردا ئارىلىشىپ ئۆتسەڭلار، ئۇلار ئۇ سىلەرنىڭ دىنىي قېرىندىشىڭلار. يەنى ئارىلىشىپ ئۆتسەڭلار بولىدۇ، دېمەك. ۋە قېرىنداشقا ئۆزىنىڭ قېرىندىشىنىڭكى پايدىسىغا كۆيۈنۈش، بۇ بىر قېرىنداشنىڭ قېرىنداش ئۈستىدىكى ھەققى. ئاللا يېتىمنىڭ مېللىرىنى زايا قىلىۋاتقان ئادەمنى، ئۇ مالنى ئوڭشىپ، تۈزەپ، ئۇنى كۆپەيتىپ قويۇشقا ناھايىتى ھېرىس بولغان ئادەمنىڭ ئۆزىدىن بۇ زايە قىلىۋاتقۇچىنى ئوبدان بىلىدۇ. كىم ئۇ مالنى زايە قىلىۋاتتى ۋە ئۇنى كىم ئوبدان مۇھاپىزەت قىلىپ، ئۇ مالنى ئاسراپ، ئۇنى كۆپەيتتى، يېتىمنىڭ مال-مالىنى، تىجارەت قىلىپ ۋە باشقا ئۇسۇللار بىلەن بولامدۇ، ھالال توغرا يوسۇندا، بۇنىڭغا ھېرىس بولغانلارنى ئاللا ئوبدان بىلىدۇ. ئەگەر ئاللا خالىسا ئىدى، سىلەرگىچۇ بۇ ئارىلىشىشنى ھارام قىلىش بىلەن ئىشلارنى تارلاشتۇرۇپ، بىراز تەسلەشتۈرۈپ قويغان بولاتتى. ئاللا كاتتا زاتتۇر ئۆزىنىڭ پادىشاھلىقىدا. ھېكمەتلىك ئىش قىلغۇچىدۇر ئۆزىنىڭكى مەخلۇقات ھەققىدە ۋە ئۆزىنىڭكى پىلان تەدبىرلىرى ھەققىدە ۋە ئۆزىنىڭ تەشرىئ قانۇن جەھەتتە ناھايىتى ئىشنىچۇ ئۆز جايىدا قىلىدىغان، ناھايىتى ھېكمەت، ھەكىم دېگەن بىر ئىشلارنى، ئۆز جايىدا قىلىدىغان، بىر سۆزنىمۇ ئۆز جايىدا قىلغان، بۇنى ھېكمەتلىك ئادەم دېيىلىدۇ. ھەكىم دېگەن مۇشۇنداق، ناھايىتى ھېكمەتلىك زاتتۇر دەيدۇ. ولا تتزوجوا أيها المسلمون المشركات العابدات الأوثان. ولا تتزوجوا أيها المسلمون المشركات العابدات الأوثان حتى يدخلن في الإسلام، واعلموا أن امرأة مملوكة لا مال لها ولا حسب مؤمنة بالله خير من امرأة مشركة وإن أعجبتكم المشركة الحرة. ولا تزوجوا نساءكم المؤمنات إماء أو حرائر للمشركين حتى يؤمنوا بالله ورسوله، واعلموا أن عبدا مؤمنا مع فقره خير من مشرك ولو أعجبكم المشرك. أولئك المتصفون بالشرك رجالا ونساء يدعون كل من يعاشرهم إلى ما يؤدي به إلى النار. والله سبحانه يدعو عباده إلى دينه الحق المؤدي بهم إلى الجنة ومغفرة ذنوبهم بإذنه، ويبين آياته وأحكامه للناس لكي يتذكروا فيعتبروا. ھەي مۇسۇلمانلار! بۇتپەرەس، بۇتقا ئىبادەت قىلغۇچى مۇشرىك ئاياللارنى خوتۇنلۇققا ئالماڭلار. ھەتتا بۇلار ئىسلامغا كىرگەن قەدەر. بىلىپ قويۇڭلاركى، چوقۇم ھېچقانداق پۇل-مال بولمىغان، ھەسەپ-نەسەب بولمىغان ئاددىي بىر دېدەك بىر مۇئمىن ئايال، ئۇ مۇشرىك ئايالدىن تولىمۇ ياخشى. گەرچە بۇ ھۆر مۇشرىك ئايال سىلەرنى ناھايىتى، كۆزۈڭلارنى قاماشلاشتۇرۇپ، سىلەرنى بىر قىزىقتۇرغان بولسىمۇ. ۋە سىلەرنىڭكى مۇئمىن ئاياللىرىڭلارنى، مەيلى بۇ دېدەك بولسۇن ياكى ھۆر بولسۇن، مۇشرىك ئەرلەرگىچۇ خوتۇنلۇققا بەرمەڭلار. ھەتتا بۇ مۇشرىكلەر ئاللاھ، ئاللاھنىڭ رەسۇلىغا ئىمان كەلتۈرگەن قەدەر. بىلىپ قويۇڭلاركى، چوقۇم مۇئمىن بىر قۇل ئۆزى كەمبەغەل تۇرۇقلۇق، ئۇ مۇشرىك بۇ ئەردىن نېمە، تولىمۇ ياخشى. گەرچە بۇ مۇشرىك ئەر سىلەرنى قىزىقتۇرغان بولسىمۇ، ھەيرات قالدۇرغان بولسىمۇ، مۇشۇ شىرك بىلەن سۈپەتلەنگەنلەر، يۇقىرىقى شىرك بىلەن سۈپەتلەنگەنلەر، ئەر، ئايال بولسۇن، بۇلارنىڭ ھەممىسىچۇ ئارىلىشىپ ئۆتكەن ئادەملىرىنىڭ ھەممىسىنى جەھەننەمگە ئاپىرىدۇ. جەھەننەمگە ئاپىرىشقا سەۋەب بولىدۇ ياكى شۇنىڭغا چاقىرىدۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بەندىلىرىنى جەننەتكە ئاپىرىدىغان ھەق دىنىگە دەۋەت قىلىدۇ. مۇشۇنىڭغا چاقىرىدۇ ۋە ئۆز ئىزنى بىلەن ئۇلارنىڭ گۇناھىنىڭ مەغپىرىتىگە چاقىرىدۇ ۋە ئايەتلىرىنى ۋە ئۆزىنىڭچۇ ھۆكۈملىرىنى ئىنسانلارغا بايان قىلىدۇ. نېمە ئۈچۈن؟ ئۇنى ئەسلەپ، ئۇنىڭدىن بىر پەند-نەسىھەت، ئىبرەت ئېلىشىڭلار ئۈچۈن دەيدۇ. ويسألونك عن الحيض وهو الدم الذي يسيل من أرحام النساء جبلة في أوقات مخصوصة. قل لهم أيها النبي هو أذى مستقذر يضر من يقربه. فاجتنبوا جماع النساء مدة الحيض حتى ينقطع الدم، فإذا انقطع الدم واغتسلن فجامعوهن في الموضع الذي أحله الله لكم، وهو القبل لا الدبر، إن الله يحب عباده المكثرين من الاستغفار والتوبة، ويحب عباده المتطهرين الذين يبتعدون عن الفواحش والأقذار. ئى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇلار سەندىن ھەيز توغرىسىدا سورىشىدۇ دەيدۇ. ھەيز دېگەن نېمە دەپ؟ ھەيز دېگەن ئاياللارنىڭكى بەچچىداندىن ئۆزىنىڭكى تەبىئىتىدە، جىبىللە، ئۆزىنىڭ يارىتىلىشىدا ئاياللارنىڭ بەچچىداندىن، رەھمىدىن ئاقىدىغان، كېلىدىغان بىر قان. ئۇ ناھايىتى بەلگىلەنگەن، ئېنىق بىر ۋاقىتلاردا. ئۇلار ئۈچۈن دېگىنكى، ھەي پەيغەمبەر، ئۇ بولسا ناھايىتى يىرگىنچلىك بىر ئەزىيەت بۇ. ئۇنىڭغا يېقىن بولغان ئادەم بىراز زەرەرلىنىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ ئاياللارنىڭ بۇ كۈنلەردە ئاياللارغا يېقىنچىلىق قىلىشتىن ئۇزاق بولۇڭلار. ھەتتا مۇشۇ قان تولۇق ئۈزۈلۈپ ئېقىپ توختىغان قەدەر. قان توختىغاندىن كېيىن ئۇلار يۇيۇنسا، بىر غۇسۇل قىلسا، ئانىڭدىن كېيىن ئاللا سىلەرنى ئۇلارنىڭ ئالدى تەرىپى، كەينى ئەمەس، مۇشۇ يەردە ھالال قىلغان يەرنىڭ ئۆزى، مۇشۇ ھالال قىلغان يەرنىڭ ئۆزىگە كېلىڭلار. ئاللا ئۆزىنىڭچۇ مەغپىرەت تەلەپ قىلغان ۋە تەۋبە قىلغان بەندىلىرىنى ناھايىتى قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭ بۇنى ياخشى كۆرىدۇ. مەغپىرەتتە ئىستىغپار ۋە تەۋبىنى كۆپ قىلغان مېنىڭ بەندىلىرىمنى ياخشى كۆرىدۇ. ۋە پەھشاي مۇنكەر ۋە مەينەتچىلىك، مۇنىڭدىن يىراق بولغان، مۇشۇنداق مۇتەتەھھىر بولغان، پاك، پەرھىزگار، ئىپپەتلىك بولغان بەندىلىرىنى ھەم ياخشى كۆرىدۇ، دەيدۇ. نساؤكم موضع زرع لكم تضعون النطفة في أرحامهن فيخرج منها الأولاد بمشيئة الله فجامعوهن في محل الجماع فقط وهو القبل بأي كيفية شئتم وقدموا لأنفسكم أعمالا صالحة بمراعاة أوامر الله وخافوا الله واعلموا أنكم ملاقوه للحساب يوم القيامة. وبشر المؤمنين أيها النبي بما يفرحهم ويسرهم من حسن الجزاء في الآخرة. سىلەرنىڭ ئايالىڭلار سىلەر ئۈچۈن بىر ئېكىنزارلىقتۇر. بىر تېرىلغۇ مەيدانى، ئورنىدۇر. قويسىلا سىلەر بىر مېنى، بىر مەنى ئىسپېرمىنى ئۇلارنىڭ بالىياتقۇلىرىغا قويسىلەر. ئۇلاردىن بالىلار، ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن بالىلار چىقىپ باشلايدۇ. ئۇلارغا يېقىنچىلىق قىلىڭلار. مۇشۇ ئاللا رۇخسەت قىلغان جىمانىڭ ئورنىغىلا پەقەت. ئۇ بولسا ئالدى تەرەپ شۇ. خالىغان تەرەپلەر بىلەن. ئەمما بىر شەرت، قوبۇل. سىلەرنىڭ نەپسىڭلارغا ئاللاھنىڭ بۇيرۇقلىرىغا رىئايە قىلىش بىلەن ياخشى ئەمەللەرنىچۇ، ئالدىنئالا قىلىڭلار. ۋە ئاللاھتىن قورقۇڭلار. سىلەر بولساڭلار ئۇ ئاللا ئۈچۈن قىيامەت كۈنىدە ھېساب-نىساب ۋە جازا مۇكاپات تارتىلىش ئۈچۈن مۇھەققەق ئۇچقۇسىلەر. بۇنى بىلىڭلار. ھەي پەيغەمبەر، مۇئمىنلارغا خۇش خەۋەر بەرگىن. ئۇ مۇئمىنلارغا ئۇلارنى خوش قىلىدىغان، ئۇلارنى خۇرسەن قىلىدىغان نەرسىلەر بىلەن ئاخىرەتتىكى گۈزەل مۇكاپات ۋە ئىنئاملاردىن ئىبارەت مۇشۇ نەرسىلەر بىلەنچۇ ئۇلارغا خۇش خەۋەر بەرگىن. ولا تجعلوا أيها المسلمون حلفكم بالله مانعا لكم من البر وصلة الرحم والتقوى والإصلاح بين الناس بأن تدعوا إلى فعل شيء منها فتحتجوا بأنكم أقسمتم بالله ألا تفعلوه، بل على الحالف أن يعدل عن حلفه ويفعل أعمال البر ويكفر عن يمينه، ويكفر عن يمينه ولا يعتاد ذلك، والله سميع لأقوالكم عليم بجميع أحوالكم. ئەي مۇسۇلمانلار! سىلەرنىڭ قەسىمىڭلار، ئاللا بىلەن بولغان قەسىمىڭلارنىچۇ، سىلەر ئۈچۈن ھېلىقى قىلماقچى بولغان ياخشىلىق، سىلە رەھمى، تەقۋادارلىق، ئىنسانلار ئارا ئۆزئارا ياراشتۇرۇپ قويۇش، ياراشتۇرۇپ قويۇشتىن ئىبارەت بۇ ئىشلارنىڭ ئۆزىنىچۇ بىر خىل شۇنى قىلىشقا توسانچى قىلىۋالماڭلار. قانداق؟ شۇ سۈرەتنىڭ چاقىرغايسىز سىلەر. ئاش يۇقىرىقى ئىشلاردىن بىرىنى قىلىشقا ياكى بىر كىم ياخشىلىق قىلىش، يا سىلە رەھمى قىلىش، تەقۋالىق قىلىش، يا باشقا بىر ئۆزئارا كۆڭۈلسىزلىك پەيدا بولۇپ قالغانلار ئارا بۇلارنى ياراشتۇرۇپ قويۇشتىن ئىبارەت بىردە بىر نەرسىگە چاقىرىلىپ قېلىپ قالساڭلار، ھۆججەت كەلتۈرگەيسىلەر دەپ، شۇنىڭ چوقۇم سىلەر قەسەم قىلدىڭلار سىلەر ئاللا بىلەن. ئاشۇنى قىلماسلىققا مەن ئاللا بىلەن قەسەم قىلغانتىڭلار. بۇنىڭ بىلەن بۇ قەسىمىڭلار ئۇ ئىشلارنى قىلىشقا توسانچى بولۇپ قالمىسۇن. ۋاي، مەن ئاللا بىلەن قەسەم قىپتىكەنمەن. ئىككىنچى، مەن مۇنداق ئىشلارغا قول تىقمايمەن. ئىككىنچى، مەن مۇنداق ئىشلارغا بارمايمەن. مەن ئۇنى قىلمايمەن، ئەتمەيمەن، دېمەيمەن دەپ مانا تۇرۇۋالماڭلار. بەلكى قەسەم قىلغۇچىغا ۋاجىپكى، ئۆزىنىڭ قەسىمىدىن، بۇنىڭدىن ئاساسەن ئۇدۇل قىلىش، بۇنىڭدىن قانداق قىلىش ۋاجىپ. بل على الحالف أن يعدل عن حلفه، أو حلفه، حلفه، ئۆزىنىڭ قەسىمىدىن يۈزۈرۈش ۋاجىپ. بولدى، مەن قەسەم قىلغان بولساممۇ ئاللا بىلەن، ما ھەقتە مەن ياخشىلىق قىلىدىغان ئىش بولسا قىلاي. ئۈزۈلۈپ كەتكەن سىلە ئەقرەبا، ئۇرۇق-تۇغقانلار ئارىسىنى ئۈزۈپ كەتكەننى ئۇلاي مەن. تەقۋالىق قىلاي. مەن بۇ قېرىنداشلار ئارا، ئەھلى مۇسۇلمانلار ئارا ئۆزئارا چىقىشالماسلىق، كۆڭۈلسىزلىك، چۈشىنىشمەسلىك، ئۇقۇشماسلىق، بىلىشمەسلىك، مۇنىڭغا ئوخشاش پىتنە-پاسات، زىددىيەت ئۇرۇقىنى چېچىش ئۈچۈن، چېچىلىشنىڭ ئالدىنى ئېلىپ، مەن بۇلار ئارا بىر ياراشتۇرۇپ قوياي، ئىسلاھ قىلىپ قوياي دەپ، ئۇ ئىشنى قىلىشى لازىم. ئۇ مەن قەسەم قىلغانتىم دەپ، لېكىنلا ئۆزىنىڭ قەسەمنى دەستە قىلىپ، ئۇنىڭدىن باش تارتمىسۇن. ئۇ قەسەم قىلغان ئادەمگە ئۆزىنىڭ قەسىمىدىنچۇ يۈزۈرۈش ۋاجىپ. ۋە ياخشىلارنى قىلىش ۋاجىپ ئۇ ئادەمگە. ۋە ئۆزىنىڭ قەسىمىدىن بىر كاپارەت بېرەرسە بولىدۇ. ئاللا سىلەرنىڭ سۆزلىرىڭلارنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر ۋە بىلىپ تۇرغۇچىدۇر پۈتۈن ئەھۋالىڭلارنىڭ ھەممىسىنى دەيدۇ. خوش، ئايەت كەرىمدە، بەزى بىر بالاغىي تەرىپى بولمىسۇن دەپ ئۆتىمىز ئىنشائاللا. والله يعلم المفسد من المصلح. بۇنىڭدا تىباق دەپ بىر گەپ بار. تىباق. مۇپسىد بىلەن مۇسلىھ ئارىسىچۇ تىباق بار. بۇ تىباقنىڭ ئۆزىمۇ مۇھەسسەناتىل بەدىئىنىڭ قاتارىدىن. بۇنى يۇقىرىدا بىز ئۆتۈپ كەتكەنتۇق تىباقنى دەپ ئۆتكەن. يەنە ئۇنىڭدىن باشقا، أولئك يدعون إلى النار والله يدعو إلى الجنة. بۇنىڭدىمۇ تىباق بار. نار بىلەن جەننەت ئارىسىدا، يەدئۇ بىلەن يەدئۇ ئارىسىدا، يدعون إلى النار، يدعو إلى الجنة. بۇنىڭ ئارىسىمۇچۇ تىباق بار دەيدۇ. يەنە ئۇنىڭدىن باشقا قل هو أذى. ئەمما بۇنىڭ تەشبىھ بەلىغ بار. تەشبىھ بەلىغ. يەنى بۇ ئادەت تەشبىھ ھەزىپ قىلىنىپ كەتكەن، ۋەجھى شەبەھ ھەزىپ قىلىنىپ كەتكەن. زەيدٌ أسدٌ دېگەندەك. زەيدٌ كالأسد دېگەننىڭ ئۆزى، ئەسلى زيد كالأسد في الشجاعة. ئەسلى ئادەت تەشبىھ، نېمە؟ مۇشەببەھ، مۇشەببەھۇن بىھ، زەيدٌ مۇشەببەھ. ئەسەد مۇشەببەھۇن بىھ. كاپ ئادەت تەشبىھ، في الشجاعة ۋەجھۇ شەبەھ. مەسىلەن، بۇ تەشبىھنىڭكى ئەركانلىرى مۇشۇنداق بولىدۇ. مۇپەسسەل بولىدۇ، مۇجمەل بولىدۇ، بەلىغ بولىدۇ، مۇرسەل بولىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش. شۇ ئادات تەشبىھنىڭكى مەھزۇپ مەزكۇر، ۋەجھى شەبەھنىڭ مەھزۇپ مەزكۇر بولغىنىغا قارىتا مۇشۇنداق بولىدۇ. ئەمما ئۇنىڭدا نېمە بار دېگەندە، بۇنىڭدا تەشبىھ بەلىغ بار. ھۇۋە ئەزا. بۇنى ئادات تەشبىھ مەھزۇپ دېمەكچى-دە بۇنىڭدا. يەنى ھۇۋە كەل ئەزا دېگەندەك، مەسىلەن. ۋەلا تەقرەبۇھۇننە ھەتتا يەتھۇرنە. بۇلار يېقىنچىلىق قىلماڭلار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەھلى مۇسۇلمانلارغا، ئەھلى مۇسۇلمانلارنىڭ ئوغۇل قىزلىرىغا بۇلارغا ناھايىتى ئەدەپ ئەخلاق ئۆگىتىۋاتىدۇ-دە بۇنىڭدىن. يېقىنچىلىق قىلماڭلار، بۇنى ھەرگىز ئوچۇقلا-ئوچۇقلا جىما قىلماڭلار دېمىدى-دە، بۇ جىمادىن كىنايە بۇ. بۇ سۈپەت، كىنايە، سىفە ئەنىل مەۋسۇپ. ۋەلا تەقرەبۇھۇننە، ئۇلارغا يېقىنچىلىق قىلماڭلار دەپ گەپنى بىراز لىپاپىلاپ، مۇنداق گەپلەرنى، سېرىق-سۇرۇق گەپلەر چىققاندا، مۇنداق بىر گەپلەرنىچۇ ھايا بىلەن، مۇنداق بىر تارتىنىش بىلەن، مۇنداق بىر ئەدەپلىك بولۇشنى ئۆگىتىۋاتىدۇ ھازىرقى نېمىگە، ئەھلى مۇسۇلمان ۋە ئەھلى مۇسۇلمانلارنىڭ بالىۋاقىلىرىغا. بۇ جىمادىن كىنايە، ۋەلا تەقرەبۇھۇننە دېگەن ئۆزى، ۋەلا تۇجامىئۇھۇننە دېمەكچى دەيدۇ. نىسائۇكۇم ھەرسۇن. بۇنىڭدىچۇ دېگەندە، بۇنىڭدا، مۇداپ مەھزۇپ. نىسائۇكۇم مەۋدىئۇ ھەرسىن. سىلەرنىڭ ئاياللىرىڭلار مەۋدىئۇ ھەرسىن لەكۇم. سىلەرنىڭ بىر تېرىيدىغان يېرىڭلار. مەۋدىئۇ ھەرسىن. بۇنىڭدا مۇزاپ مەھزۇپ دېمەكتە-دە، بۇنىڭ مەۋدىئۇ ھەرسىن. ياكى تەشبىھلىقىگە بىنائەن، نىسائۇكۇم ھەرسۇن، ئۇ تەشبىھ بەلىغ دېسەم بولىدۇ، يۇقىرىدا دېگەندەك. دېمەك، ئاياللار بولسا نېمىگە ئوخشاش؟ بىر ئېكىنزارلىق، بىر زېمىنغا ئوخشاش، يەر، تېرىلغان يەرگە ئوخشاش. نۇتپە بولسىچۇ دېسە، نۇتپە بىر ئۇرۇققا ئوخشاش. مەنى، ئابى مەنى، ئىسپېرما بىر ئۇرۇققا ئوخشاش. بۇ، ئۇنىڭدىن ئاللاھنىڭ پەزلى بىلەن، دۇنياغا كەلگەن بۇ ناسىدە، چىرايلىق، سۆيۈملۈك بالىلار خۇددى بۇ، يەردىن، مۇشۇ، ئۇرۇقنىڭ سەۋەبى بىلەن يەر ۋە ئۇرۇقنىڭ بىرلىشىشى بىلەن، يەردىن چىققان خۇددى زەبت زىرائەت، بىر ئۆسۈملۈككە ئوخشاش بۇ بالا. نىسائۇكۇم ھەرسۇن لەكۇم. دېمەك، بۇنىڭدىمۇ نېمە بار؟ ئىجاز بىل ھەزف بار دېمەكچى بىر جەھەتتىن. يەنە بىر ياقتىن تەشبىھ بەلىغ بار دەيدۇ. خوش، دەرسىمىز ئىنشاللا بۈگۈن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىنىمىز. دەرسىمىز داۋامى ئەتە بولىدۇ. ۋە ئاخىرۇ دەۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.